مان تنهنجي انهن سڀني شرارتن کان واقف آهيان رنڊا. مان نئون ناهيان ڄائو، اهو ئي پراڻو آهيان راول. هڪ طرف حملو ٿو ڪرائين ۽ ٻئي طرف همدردي ٿو ڏيکارين. بابا، مان نورو ڀٽاري جو قسم کڻڻ جي لاء به تيار آهيان، ان ۾ منهنجو ڪو به هٿ ڪونهي. اڙي تون جهڙي ڪوڙي ماڻهوء جي قسم تي ڪير اعتبار ڪندو؟ پوء رات تو انهيء ڳالهه کي مڃڻ کان انڪار پئي ڪيو ۽ هاڻي تون چئين ٿو ته مون کي خبر هئي. بابا سائين، جيڪا خبر هئي، اها ئي ٻڌايان پيو. هاشم تنهنجو ڇا اندازو آهي ته تو وارا ڇوڪرا اهي ڪنهن سان مليل آهن؟ دلاور خان، ٿي سگهي ٿو ته رونڊي جي چوڻ ۾ اچي ويا هجن يا ٻئي ڪنهن جي به چوڻ ۾ اچي ويا هجن. راول خان جا ماڻهو بابا تان کي اغوا ڪري کڻي آ. اها غلطي اسان جي آهي. بابا کي اسان هتي اڪيلو ڇڏي وڏي غلطي ڪئي آ. هاڻي ڇا ٿيندو ادا؟ ادا تون گهر ويهه. مان راول طرف وڃان ٿو. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.